هي ٽريڪٽر کي ته سوال ٿيو ٿي. يار فالٽ ته نه وجهي نه. هي فالٽ ايڏو اٿس ڇا اداري. ڇا ڀئي ايڏو ته. الائي ڇا ٿي ويو يار اهي ته. اسان ڊرائيور اسان وٽ ڪاڪا جڏهن اهي نوجوان ڇورا آيا تان ملي ڇڏيو اٿئون گاڏين جو. اي ها مستري هدايت الله ڪيئن آهي. ها سائين ڏاڍو سٺو آهي مستري ڀلو. ها هيڏي اچ نه هيڏي آ هيڏي ڦري آ ڪيئن آهي. بابا هيڏي نه. ها هن جو جيڪو احوال آهي ڇا ٿي ويو اٿس توکي خبر پوندي ڀلا مستري جو ڇو وڃان. ادا ڳالهه ٻڌ. ٻڌاء. هاڻي مستري لاڳ آ. ها. جيڪڏهن مان هاڻي هٿ ڳنڍ ته مزو ناهي، مستري ڏي کڻي وڃ صحيح معنيٰ ۾ ڪم ڪري ڏيندو. اها ڳالهه آهي نه. ها اها يار مان مطمئن نٿو ٿيان ڀئي توکي خبر آهي ڀلا 200 توکي ڏيان ٿو نه بابا مان کي 200 نه کپن، مستري ڏي ڪاهي وڃ مهرباني ڪري. استاد السلام عليڪم وا ڇا حال آ خوش آ طبيعت ٺيڪ آ فرسٽ ڪلاس هڪڙو منٽ هيڏي اچجو يار. گاڏي ۾ کڙڪو اچي ٿو سمجهي هاڻي اها خبر ناهي ته اهو کڙڪو ڪاٿان ٿو اچي. چيڪ ڪيون ٿا. چيڪ ڪيوسين پوء مان اهو چانهه جو منهن پي اچان سامهون. وزن لڳي ويو نه. مان بس مستري تون آ مان ڪهڙو مستري آهيان. موٽي آ مان چيڪ ڪيان. ها پوء چيڪ ڪري پوء آ بس گاڏي ائين ڇڪڙي ڪري ڏي. باقي اهي چڱا ماڻهو جاڪو مان ڊرائيور بيهايا اٿم الله جو قسم آ پنهنجو به ٻيڙو غرق آ ته منهنجو به. وي آء پي ڪري چانهه جي صلاح تو ته ڪونه آئي مان پنهنجي پي اچان. آء اچان ٿو رات هيٺان چانهه. ها ها. استاد اٿس ڇا؟ اڙي ڇورا چپ ته ڪر ڏسون ته سهي اٿس ڇا ڀينچو ته. ادا ڏي هل لڌو نه. نه سائين اجا ڳوليوس ٿا. سڄي گاڏي ٽڪر ٽڪر ڪري ڇڏي آهي ڪٿي. بس ڪيون ٿا انشاء الله. ڏس ڏس جان ڇڏائي انشاء الله انشاء الله. ٽريڪٽر ڏنو آهي هدايت الله کي زوڪو هوس ڀئي چانهه تنهنجي پيتم ته هاڻي ٽريڪٽر هلي ڏسون. چانهه گهڻي وڳي پي آئي آهين؟ ماکي ته مان پنهنجي پئسن جي پيتي ڀا هي تو واري هوٽل تي. هو چئي ٿو مان پي آئي آهيان. نه هل اچ ته سهي نيري. هو چئي ٿو سڄي سڙڪ کي پي آئي آهيان. مستري ڀلو آ. مستري ٽاپ هيا مني ته سهي ٿو ته مني به نه ٿو. مان ٽريڪٽر يا سني زوڪي کان اهي ٺاهيندو هوندو هل ڏسون هلي. هلو. اچو اچو. هيڏي جڳهه آ خوش لڳو پيو آ نه. هيڏي هيڏي هيڏي. ماڻهو لاجواب. آء هي ڇا ڪيو اٿئي. آء هي ته هي ڇا ڪيو اٿئي مستري. هي ٽريڪٽر کي ته سوال ٿيو ٿي. يار فالٽ ته نه وجهي نه. هي فالٽ ايڏو اٿس ڇا اداري. ڇا ڀئي ايڏو ته اٿس فالٽ. اٿس ڇا. ڏسونس ٿا نه. اڃا نه ڏٺو آ. نه نه. هي ڪهڙو ويل ڪيو هي ٽريڪٽر کي ٻه هٿ ڪري ڇڏيو اٿئي سر ته سهي. سڀاڻي تائين به نه لڀندس. هي ڇا آهي ٽريڪٽر سان ڪهڙو موڪارو ڪيو اٿئي مستري. ايڏو فالٽ هوس ڇا. ڇا گهڻو ٿو هل تڏهن ته کوليو اٿئي. اڃا خبر نه پئي آ. نه نه. سڄو ٽريڪٽر کوليو اٿئي خبر نه پئي آ ٻه هٿ ڪري ڇڏيو آ ٽريڪٽر کي. اهو ڳنڍبو ڪيئن؟ ٽي ڏينهن. ها گهڻا؟ ٽي ڏينهن گهٽ ۾ گهٽ. ٽي ڏينهن؟ ٽي ڏينهن. مستري تو ته ويلو ڪري ڇڏيو، ظلم ڪري ڇڏيو، پناڙ جهڙو ڪري ڇڏيو. هاڻي ڇا ٿئي؟ اري ابا مان ڪاٺي جو ڪيئن هلايان، هر تان پون لوهه جو ئي ٽيڪٽر ٿيندو آ. هاڻي هي مان چيومانس سنهو سوڪو اٿس، الائي ٽير ۾ هوا گهٽي الائي ڇا هيو، سڄو کولي پي ويو آ. هاڻي ڇا ٿئي، هي سڄو ڪار ڪيو اٿئي. پئسا مان به ڪونه ڏيندومانس. اسان کي ڳنڍي ڏي ابا تون. ابا مان کي هاڻي پنهنجو ڳنڍي ڏي. يار هاڻي کوليو آ ته فالٽ ته نڪري نه. 50,000 کڻي آ 50,000. بابا گهٽ گهٽ ۾ گهٽ 50,000. فالٽ به نه لڀيو آ. نه نه نه. باقي ڪيئن کوليو ٿي. ڏسو نه ڀائي سڀاڻي ڏسنداسين نه ڇڏيون وڃن ٿيون. ٽي ڏهاڙا لڳندا ٽي ڏينهن. ڪاڪا تون هن سان ٻڌل آ مون کي هروڀرو وٺي آيو آ. ٻڌل ته منهنجو ته مستري آ مان هاڻي ڇا ڪيان. هي هي هن شيطان ڪئي جي ڪاڪي. ها تون به ته نه ٺهيل آ نه تو هن چانهه پيائي ڪري تو تازي ڪئي آ. انهن جي حوالي سان هي سڄو ڪم اڌ چانهه وارن خراب ڪيو اٿو ته توهان ٽائلس مان پائي وٺي اچان ٿو. اچان ٿو.